بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. halkan waxaan noogu ballaabanaya hadii rabb subhanahu wa ta'ala uu idmo tafsiirka risaalada al-usul al-thalath wa adillatuha. horeba waxaan noo soo dhamaaday kitaabka kashfu shubahat fi at-tawhid. kunti rasaa'ishan u diyaariyay al-imam rahmatullahi ta'ala alayhi muhammad bin abd al-wahhab wa rasaa'il in qofka raba inuu fahmo wahi loo abuuray iyo ashirku billaahi iyo tawxiidka khaaliska ah. qofka raba inuu fahmo rasaa'ishaas waa inuu macnaha barto waxyaabo badan oo dadku aysan maanta shirka akbar u garanaynin buu ku ogaanayaa. maadaama marka ay noo soo dhammaatay risaaladii kashfu shubahaat fi tawxiid walilaahi alxamdu waalminna, galabtana waxaan ballaabanaynaa risaalada al-usuulu al-thalaath wa adillatuha insha allahu tacaala. hadday dhammaatana waxaan ku xijin doonaa alqawaacid walarbaca biidni illaahi tabaaraka wa tacaala. risaaladan waxaa iskale sida la og yahay mashhuurkaba iska ah lishaikh alislaam muxamed bin cabdilwahaab raximahu llahu tacaala. risaaladii oo noo ballaabanaysa waa tan: alxamdu lilaahi rabbi alcaalamiin wasalaatu wasalaamu calaa rasuuli illaahi sal allahu calayhi wasalam ama bacd. imaamkaas tacriif waa ka dhan yahay sababta hore aan soo tacriifinay waqtigii kashfiga aan ballaabaynay baa taariikhdiisii iyo dacwada siduu u ballaabay iyo meeshuu dacwada ku ballaabay iyo dadku uu wajahayay inaysan yuhuud iyo nasaare ahayn horaan uga hadalnay. maana risaalada kashfu shubahaatka markaan ballaabaynay baa taariikhdiisa wax ka mid a oo muujisa soo qaadanay. walidaalika hadda marka nooguma baahna inaan ku laabanno tacriifkiisii iyo ciduu ahaa iyo meeshuu joogay iyo wixii uu wajahayay dacwada siduu u ballaabay iyo dadku la hadlaayay arrintaa ku noqosho uma baahna. marka casharkeena baan gudugelaynaa insha allahu tacaala. iclam ogow buu yidhi raximaka allah allaha ku naxariise annahu yajibu calaynaa waxaa waajib nagu ah tacallumu arbaci masaa'ila afar mas'ale inaan baranno waa waajib buu yidhi. afar arrimood inaan ogaanon ogaal u yeelanaay waa waajib buu yidhi. waa waajib diineed oo qof weliba laga rabo. al-uulaa mas'alada u horeysa wax waaye alcilmu aqoon in la yeesho, cilmi in la yeesho, aan jahli meel lala fadhiisan. jahli hadduu qofka meel iskala fadhiisto shirka akbar meel kaa ma jiro jahli uu raadsadaaba. walidaalika ibnu cabaas wuxuu yidhi wanusiya alcilmu cubidat. qowmu nuux markii laga hadlaayey cibaadatu kayrillaahi inay ku dhacaan, alguluu fi saalixiin inay ku dhacaan, shirka akbar inay sameeyaan, jahli baa keenay. jahligu marka laa khayra fiihi, khayr ma lahan. cilmiga ayaa khayr leh oo addoonkana rabbigii ku xiraya, waddadii jannadana ku baraya. man salaka qofkii qaada dariiq oo isagoo cilmi raadinaya sahala allahu lahu dariiqan ila aljanna buu yuri nabiga calayhi salaatu wasalaam. macna marka waa in aqoon iyo cilmi la yeesho. cilmigaa la sheegaayana cilmulmaadi maaha, waa cilmiga shareecada islaamka in aqoon loo yeesho kitaabkii sunnadii barashadood. cilmiga waxa uu yiri waa macrifatullaah allah oo la garto, wa macrifatu nabiyihi nabigiisa oo la garto, wa macrifat diin alislaam diinta islaamka oo la garto, bil adillatina lagu garto. allah subxaana wa tacaala garashadiisa waxaa kaaga xiran sidaad u caabudi lahayd iyo xaquu kugu lahaa iyo midkaad lahayd lamaan baa ogaanaysaa. allah wuxuu mudan yahay, allah subxaana wa tacaala waxyaabaha uu leeyahay aan meel kale lala aadi karin, xaqu uu nagu leeyahay balantu nala galay, wixii uu noo diro noo abuuray baad ogaanaysaa. nabiga calayhi salaatu wasalaam barashadiisa waxaa kaaga xiran hadda sidaad allah u caabudi lahayd kuu toosi mayso haddaadan asiga siduu alla u caabuday aadan la socon. bidcada alla ku caabudaysaa bidcana marduudi waa ilaahi subxana wa tacaala ma aqbalo. walaa yucbad allaha ilaa bima sharaca min shahaadati anna min shuruudi shahaadati anna muxamedun rasuulullah waay. wa macrifatu diini alislaamna waxaa kaaga xiran hadda allah wuxuu raallay ku noqonaaye iyo wuxuu necab yahayba kitaabkaasaa lagu caddeeyey. marka saddexdaa macrifo mid walba haween baa kaaga xiran. mid xaqa allah uu kugu lahaa baad ku ogaanaysaa, midna sidaad allah u caabudi lahayd sigaabaa ka qaadanaysaa, midna diinta islaamka inaad garatid waxaa kaaga xiran. dad badan baa ismoodaya inay allah caabudayaan, wax badan samaynaya, shareecadii ilaahayna aqoon u yeelan waayey. lidaalikaba waxaa ku dhacay allah inay ku caabudaan ashyaa uu necab yahay. adduunku wuxuu ugu necab yahay inay ku caabudaan baa dhacday.
شرك أكبر كبني آدم كمرك يقال يان وحي يقال يان كاري الله رأي لقلي وحي قرآن كأركيسة ويقولون وحي إلادن هؤلاء شفعاؤنا عند الله مرك ليلي مشركين تسيطابا إليهن مركوا الله يلي وحي لقوح الجي ولا تنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما وارما الله بده شيء قيسان وحي الله مبئوه ما أنزل الله بها من سلطان بواي هي الله سبحانه وتعالى وحسن وغير ميتكو عابديسان وصني دين درنبا وجن الله هينين مركزات درت الدين في الإسلام كقف وينو برتو بالأدلة نو برتو الله إنه معروف وياشو بالأدلة نبي إنه معروف وياشو بالأدلة دين في الإسلام كإنه معروف وياشو بالأدلة سد هذا الرماد ما كله هرار ما أنا لقمة مرمان الدون كبد بعد ذي السنة ويجو حرام تهلك أيضا الثانية مسألة لا بعد وحواي علم مركز يالتيد العمل به إن تقول رقم تدبال الربا رقم بالك الربا علم كرجي وحبتري ما يهدارن لقول دقمين لو نفع العلم بلا عمل لما ذم الله أحبار أهل الكتاب بيره ابن القيم رحمة الله تعالى عليه ولو نفع العمل بلا إخلاص لما ذم الله المنافقين بيره علم والله باهن ياهي عمل كان كمهر العلم وحمتر إلا بالعمل ساسوا عمل كن وحمتر إلا بالإخلاص إخلاص إنه ياهي وقطر ياه مسألة أيضا ومسألة اللبات المسألة الثالثة والدعوة إليه والله سبحانه وتعالى يدك كله غيره المسألة الثالثة والدعوة إليه وهي أقولنا هان أذيك أدوية لتدعوك علم قد أدية لتي كدبنا النفس الدادي أدفوسي وأذيك أصبح بحضة كل نغانتي أدام بني آدنك لجعله غير بني آدنك لجعله غير منك الهران مسألة إيشا ويبه سيدة إسكوحي قام بأي وترتيب سيين وحقوقو كدبنا كل نغان مركز أديق فلسدنا غير كاغنا لجعلوه ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون الدعوة إليه بالله هي قل إني لن يجيرني من الله أحد عيد قبت باذنيس الله مجرته له باليد ولن أجد من دونه ملتحدا ما لن كقبضه الله سبحانه وتعالى أن كقبضه عذاب كيسنا ما إليه إلا ميان بلاغا من الله ورسالاته إلهي سبحانه وتعالى دين تسنى دفك قارسي ومويانه ومسألة سدهات يدنا وواجب دينات ومراحل كالدوان له دفك اللوي يرايا كالدوان دفك شركة أكبر باللوغو يرايا إنا كبحان بالرباء توحيدك باللوغو يرايا معنا دعوة قار وحي كوة جهانتهاي المشركون باي كوة جهانتهاي دفك الله شركي ليا غاب باللوله الليا فليكن أول ما تدعوهم إليه شهادة الله إله الله أما إلى أن يوحدوا الله هل كان لو ضاف ما يو هل كان لو فدنا يا فإن تابوا ولو فديا حتى تؤمنوا بالله وحده ولو فديا برتا لو ضاف ما ددك أهل الشرك دينت مرك لوغو ييراي لوغو ما ييراي اني توكدان مرك هره لوغو ما ييراي اني زكاة بحيان ام حجيا سدا ددك قار اي يلان سدا ما حجابتا اي سيجارك اسك داي اي جادك كتاغ ما هل كان ما دعوه واخ لوغو بلاوه ويرغون انبياء الهي شرك أكبر وتاجن وهي أو منكرات كأه وما يسند بعدين شرك أكبر كذلك الله من عناي أرنت هذه لقلها الله للزجري هي عدم استسلام كودي إن يسند هو جانسنا إن لو عدى ولو قلها اللي كره لكن أرنت إن لقد دلبه أيده شرك أكبر كودي هيستا كائن يسميان وحبه أطري ماي بدي وحبه أطري ماي مرك الدعوة الموجهة إلى المشركين والتوحيد وترك الشرك بأي لغة فرديا هالكاس اللي سويا تامرك يلان فإنهم ضاعوا لذلك فأخبرهم أشيك أن الله افترض عليهم خمس صلوات في كل يوم والليل بالله الشيء يهدنا هذا تاكا يلان الزكاة أشيك سيدا ويمان دينة الله ومراحل حديث كان معاد بن الجبل ويمن لو دريبان لقفا إيدي سنة ذاتك إيهو شركة أكبر كجرة ننك تكشو غير يوالوغوين إيهو شركة أكبر إحرار قوانين كنقم ننك صلاة غير يمسون غير يمزكو غير يمحجاب غير ولوغوينيا وهو ترين مراها وهو ترين مراها يغن بلوغويمان اسلام كدك وين يقبلان مركوره المساله الرابعه والصبر على الاذى فيه وين لو صبر دعوداس دعوده مركي ددك لوغو ييراي دعوده قار waxay ku wajahantay baadhan ahlu shirkiga qaybna wadadku markay islaamaan la budda hadana al amru bil ma'ruf wa nahy anil munkar aw wasaba lo baahanya والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة
ويضيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. وفي داخل الأمة الإسلامية واحد أمد إسلامي قد حد يدي بلوغ تلق لي هدنا الأمر بالمعروف والنهي عن المنكر رق أتاقن اللي هلو ولتكن منكم وأمت الاستجابة منكم الذين كهلوا أمة جماعة الذين كهلوا يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. أما أهل الشرك دعوة قود بك وجهان وأه إلى إخلاص العبادة لله والكفر بكل ما يعبد ويضاع من دون الله إلى تعلق هلو لون رادع ما يحص sida ku cad hadiidki ibn abbas marka kullama oo qofka daaciga uu isteego adduuca ila allah sawaan han noqoto majalka khaarijiga mushrikiinta ku wajahan han noqoto aw majalka daaxiliga han noqoto dadka muslimiinta dhexdooda han noqote la budda dhibaatooyin buu la kulmayaa waa la dacaydeenaya rafaad buu arkaya anbiyaada ilaahay waxay la kulmeen buu la kulmi doona hadana waxa laga mamarmaana inuu yahay sabir ala al adaa fihi ay fi adduuca دعوه هو استاجيو وحا كا ايمانيا انو حدنا صبر كيد ليهي دولقات كيد ليهي وا لغما مارمان افرتا ارمود مكلا حرام بير متمان قفكا دي او داعيبا نهي دحو دين الله ودد او ييريا واخ واي وهي لو كل ما ان كو صبر ماي داعي حقيقه نكون ماي قفكا اسغا وا انو صبر كيد ليهي ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا وقال انني من المسلمين ايده وعلى فايديسنيا يا كفي عن بالي القول لهان ممن دعا إلى الله قف الله دسكو يريا هدنا أسيق وعمل صالحا سمينيا هدنا وقال إنني من المسلمين مسلمين ولا أسينيا مشركين كبر أقادنا ولا تستوي الحسنة ولا السيئة همان إيوه وناك مسلنا ادفع بالتي هي أحسن أديك ويرقى مدى وناك سن ليب فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم كي عدو تويدك وقاذي وكلبيي haddii markuu xumaanka ugu sameeyo baad wanaag ugu bedeshid ka annahu wuxuu noqonayaa waliyun xamiimun in adigu ku ilaalinayo noqonayaa marka dambe wama yulaqaha lalama kulansiyo arinka sabarka lalama kulansiyo lama waafajiyo illa alladina sabaru kuwa sabray muyaan wama yulaqaha lalama kulansiyo lama waafajiyo arinta iyada illa zuu hadhin azim mid nasiib weyn leh umba arinta waafaqi kara oo isku heli kara adda'wa ila allah iyo muxuu ayaasiga amal saalih inuu sameeyo muslimiinta wala usiyo mushrikiin ka baraa qaato kadibna dhibaatooyinka loo geysanay wanaag ku bedelo arinta afarta waxa isku heli kara illa zuu hadhin azim wa yanadka isku heli karto maana wad dalil qawluhu ta'ala wa ud dalil bismillaahir wal 'asri zaman kan ku dhaartay ama salaada 'asr baan ku dhaartay allah uu dhaartay makhluuqadkiisana wuxuu rabo allah ku dhaartaa makhluuqse uma banaana inay ku dhaartaan illa allah mooyaan man halafa bighayri allah faqad ashraka والعصر زمان كان كدارته أما صلاة عصر بان كدارته إن الإنسان ابن آدم لفي خسر خسارة أي كجيران قدهان والعميم مركهره إن الإنسان ابن آدم وابن آدم متهي كل جيل لفي خسر بكجيران والعصر بان كدارته إن الإنسان ابن آدم لفي خسر خسارة ليه تضيع هذا وحلاج صوره يبي مركه إلا دتك لجهه لي أفرت أريمود مويانه أفرت هذا عنك هذا ليني واي إلا الذين آمنوا ذلك الله رميه مويانا ماشا وحكو قجرة الإيمان ما بيماد إلا بالعلم وحبال لأقادة وهي لأقادة وعمل رميه عمل الديدة سيده دبا إيمان وحو يماد وحكو وار رميه كان داما قشد خبر قاري ودقيستي وكوقن عين مغلي قوان كيس كتب وقاتي وعلم رميه مرك إلا الذين آمنوا كدبنوا وعملوا الصالحات والعمل به وفعل الواجبات وترك المحرمات وفعل الواجبات وترك المحرمات والنفس ذا أصمين سدواء مركز أوقاتي ورميسي كدب وتواصوا بالحق حقا نسكد الدار ما بمعنى الدعوة إلى الله وتواصوا بالصبر صبر نسكد الدار ما بمعنى الصبر على الأذى فيه أفرت أرمود وهداي وشيخ الشيغي مركز سوردان وسوردان والعصر بي متوفرك وذيين يوردان الإيمان بالله هدد مغشدنا والتوحيد هو إذن لا يصح محيل لا يصح الإيمان إلا بالكفر بالطاغوت القرآن كما سأل ذا قري فما يكفر بالطاغوت ولا قهر مريه ويؤمن بالله فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين إيمانكم أنصحوا إلى الله وكفرنا بما كنا به مشركين حتى تؤمنوا بالله وحده ضبروا حكوف سري حتى تصدقوا بالله فتوحدوه وتفردوه بالعبادة إيمان كل شيء إذن وعلمه الرئي حدنا وترك الشرك وعبادة له وحده بلا شريك واحد afarta arimood markii suuradda sheegtay afarta dadka laga helay ba khasaarada kabadbaaday
dadka laga waayay oo dhana la fi khusran dadka liiray ku jiraan qala shafi'i rahimahullahu ta'ala wuxuu yiri law ma anzala allahu adusan allah soo dejin lahayn hujja ala khalqihi hujjadu san khalqigi isku soo dejin lahayn oo quraan kalaba hadaan la soo dejin lahayn illa hadhihi sura illa suratan wal asr muyana la kafatum way ku filnaan lahayd wa sidoo u sheegay rahimahullahu ma kana afqah allah faham badnaaya wa sidoo u sheegay maana suuradan waxay dhameystirtay quraanka maqsuudul quraan oo bay dhanbay oo dhanbay dhameystirtay maqsuudku quraanka oo dhan halka waa laga wada helay bani aadamku inay khasaareen baa la sheegay ilaa afarta arimood laga helay mooyaan afarta arimood waa afar wax afar mid waliba nusuusteedii adilladeedii quraanku qaadaa dhigay way maana wa qaal al bukhari rahimahu allah ta'ala babu hu babaystay sahihi suwa العلم قبل القول والعمل به باب العلم قبل القول والعمل به علم وحو كهوريا هذلك ايو دقن كهوريا انتادان هذلين اما عمل سمينن اوغو هرتو وحا سمينيس ارماد بدعاء الهي كعابديسا ارماد شرك اكبر الله او دوانيسا او سيدي مشركين تي الله لا ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا ايغوبا الله او دواداي كاهي ماركاس اي الله وحي او دوادان وحو ادونكو او نبعاباي او دوادان الله بان امري بي لايا يا وجدنا عليها آباءنا والله أمرنا بها بإلهي إن الله لا يأمر بالفحشاء لو جواب معنا مركا اسكو اغو وهو البنتان كهدلين اما كدقمن والدليل قوله تعالى با الدليل بي فعلم انه لا اله الا الله اغو ارنك انه يهن معبود حق لو عابدا انه سن جيرين الا الله الله مويان لا اله معبود حق لو عابدا ما جيرو الا الله الله مويان اسكو اغو ورت علم يول فعلم باليري فقل لما دين فقل ما فعلم وأجو علمي يا روا واستغفر لذنبك كذب مر فبدأ الله وكب الله بالعلم أي كب الله قبل القول والعمل إنتان عمل علم بال مكت عمل يقول بإنتان لجارن علمي جبر الله قبل الله وحالير فعلم بالير سدوك الله ملك الوحي إلا من شهد بالحق وهم يعلمون آخرك بعد ما كلمة دان إلا قف قريم ويانه يا دك قريم ويانه وهم يجوا يعلمون علم ولا وحي قريان أجيهم معنا من مات وهو يدعو من دون الله من مات وهو يعلم أن لا إله إلا الله دخل الجنة حديث يعني مكتب عثمان بن عفان وري علمك وشرط لا إله إلا الله إن علم الله يشاء وشرط صحتها إجماع نواه إجماع سبحانه سوقوري عبد الرحمن بن حسن بن محمد بن عبد الوهاب صاحب فتح المجيد بسوقوري يعني إجماع سبحانه بضن نواه شاقني من قال لا إله إلا الله وكفر بما يعبد من دون الله بكرسارين إجماع علمه وشرده وهو يرقفك وهدوسا علمه لهين فغير نافع وهبا أترميس شهادا بالإجماع بالإجماع إذن كتابك القرآن كهدو علم قادة أمري سنة النبي قلنا لقاه لي إجماعنا له لي فما بقي مهاري مرك إلا الاستسلام والانقياد ميانه أما الإنكار والعياذ بالله دتبا وحي كليهين دت كان لا إله الله هدي بطهان yey ogaanin waxay faraysay waxay reebaysay way ku muslimayaan muslimiin weligood way ku ahanaya ra'yigaas aad buu khaldan yahay waana fog yahay waa ra'yi inxiraaf ah kitaab quraanka iyo sunnada nabiga barbar marsan way maana oo garab marsan waa cilmi ba sharda ninkan wuxuu qiraayo way inuu og yahay ashhadu hadda korna waa idin sheegay ashhadu macnaheedu waxa waa aqlamu waxaan ogahay waan oo aan qiraaya waan iya شهادة عن علم الله لهن شهادة معها وبين بين باب الله سيدا بين واي قفك دولية وحن مرخاتك كأهاي وحا اي وحا انا سيدا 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 يهين ما سي اوغي انا ما اوغي لكن ومرخاته امبان كأهاي وقرى لكن ما اوغي كادب باتها بان لي بنانك ما يالان وحا بين لو باتها آموس بان لي وان اوغي هاي باد لاده هدين ما اوغي لاده هاي واحد جرم ما هرين تايدا مارك اش هدو نينس كاله وحو قرى ينا عن لصو عمبا جيلاني وكوهيا أه؟ marka ka shahaadiisu gairu maqbool wa bil ijmaa wax la aqbalay ma wax la aqbalay ma faqiru naafi'in bil ijmaa bi i'lam wa had ogaata rahimaka allah allah kun harisa annahu yajibu ala kulli muslimin wa muslimatin qof kasto muslima oo dhakara ama muslimat gabar kasto muslimada dhamaantood waxa waajib ku ah ta'allumu hadhihi al masail al thalath wal 'amalu bihinna masaailka lagu gudbay afarti uu ku soo sheegay kadibna wuxuu ku yiri waa allah ku naxriisay waxa ogaataa waajib waxa ku ah qof walba muslim oo raga ee gabar kasto muslimada waxa waajib ku ah inay bartaan saddexda masala kuna dhaqmaan hadana saddexda maxay yihiin
الأول الأولى مسألة كوات هرت أن الله خلقنا الله من أبوره أجو عتكرنا ما أبورنا وين وده أجيه ده كارن كايجا أن الله خلقنا ورزقنا ونن أرزاقيا ولم يتركنا هملا عيار عيارنا إله نجوم تجين سبحانه وتعالى عيار عيار نجوم تجين أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وميا وما خلقنا السماء والأرض وما بينهما باطلا عيار عيار إبادل لو ما أبورن ذلك ظن الذين كفروا فويل للذين كفروا من النار إن بعض الله أبوري وظن الذين كفروا فويل للذين كفروا من النار بل أرسل إلينا رسولا رسول بالله نوسو الدري مسألة كواد وحوى أن الله خلقنا الله ونا أبوري ورزقنا ونا أرزاقي ولم يترقنا هاملا عيار عيارنا نوغم التقن بل أرسل إلينا رسولا رسول بالنوسو الدري فمن قفك أضاعه رسولك وركي سيالو أضيعه دخل الجنة جنود قلياه ومن عصاه قفك عاصيا دخل النار نار بوغلايا وارن غود واي كتب نصوص تدي بي لاده مرك نصوص تدي لاده ددكي الله نينكي اديعه دخل الجنه با لوغي يري ان واخ ولب معنى توحيدكي و كو اديعي كتبنا ارمي كان و كو اديعي واي ومن عصاه هنا هذا نينكي توحيدكي و عاصيا با كافر با نينكي مسائل كو هوسيس و عاصيانا كافر نقن ما يدون كان لكن هدو حلاشدو قال بو نقن يا لفتيسو marka ciisyaanka duduub hada loo hadlay si guud waay hadhow marka gudaha marka la galo wala kala bixin doonaa muxuu rasuulku ugu caasiyay ya mas'aladu ugu caasiyay mas'alade marku caasanay sideebu ahaa waa mas'aal kale laakiin haddii si guud arin guud bu sharaxayaa wuxuu yiri faman adaa'ahu qafi adaa'a dakhala aljannata bu galaya wa man asaahu dakhala an-nara wa wad-daliilu qawluhu ta'ala inna arsalna ilaykum rasulan wa han idin soo dirnay rasuul رسول كاسو شاهدا عليكم شاهد إذن كواه إذن كمرق فريا كما سدي أرسلنا أن درني إلى فرعون فرعون حقيس رسولا أن قدرني رسولك عليه الصلاة والسلام شاهد على الأمة أمدنا وشاهد على الأمم رسولك عليه الصلاة والسلام هو شاهد علينا والمعنى فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا ايضا مركو غاري عبد الله بن مسعود مالنتو كو اخرنا النبي عليه الصلاه والسلام قرانكا ايغو اخر بو يرنو صلى الله عليه وسلم قران رسول كلاو ماذان كو اخرنا وعليك انزل بر ماذا اداب لو سو ديس كو اخرنا مايا قف قال ان كدغيستان جعلها ايغو اخر وان بلاوي رسوله النساء وي دغيست النبي عليه الصلاه والسلام الى ان كغاري فكيف اذا جئنا من كل امه بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا حسبك بو يرنو صلى الله عليه وسلم بس اسك جوج مركو كو فيلان وان في ريبر مس ان عيناه تطرفان معنا لبدين بد بيا كقولقله وين النبي عليه الصلاه والسلام معنا شهيد وا شهيد وا امدان امداننا waxay yiduna kumar khaata furaysa umadi hore anbiyaadoodii markay waxaanu soo gaarsiinay ilaahan iyagu ilaahan waan gaarsiinay marka ta ma haystaan baa leeyaan anbiyaad ilaahay markaas leeyaan ummatu muhammad boona khaata noo ah ayaguna wax way ummatan wasadan li takunu shuhada ala an-nas bi ilaahi subhanahu wa ta'ala shuhada bay noqonayaan umadeey way marka waa ummatu الاستجابة وعد النبي عليه الصلاة والسلام أن يعبد الله وجهتني بالضاغوت تذكر لقيه ليوا شاقتا لمرهبا أمد اسك شاقتا ماها دين تان إله الشاقش ماها هو حقيقي نغم بالربا كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون فرعون وعاسي الرسول الرسول كي لود لي موسى هو عاسي وركيسنا مجيل وعسيان كي ويناي وكفرق عامرك فأخذناه وان قبلنا فرعون أخذا قبشا وبيلا درا قبشا درا بان قبلنا إلهي سبحانه وتعالى معنا المسألة الثانية مسألة اللبات أن الله لا يرضى الله سبحانه وتعالى كمرها الله أن يشرك معه أحد أحد إن لو ذاجيه في عبادته الله رأى لك معه المسألة أيضا أرنك إلهي سبحانه وتعالى رأى لك معه الدومة دي سن أمدرن أغنى رأى لنقل معي ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم إلهي رالوية دومدان هو توحيد الإسلام اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا الله رالك نوغو نقنعي ونو شاقي وحسن نوغو نقنعي ونو شاقي كفر شرك إلهي دومدس رالوك من أغماهن إسلام توحيد إلهي رالوية مارك الله رالوك ماهن أن يشرك معه أحد في عبادته لا وحسن رالوك أهن ملك ملك مقرب لدوي الا عابد الله رالا وما هن ادومديس وما رالا نكون ومنا ديرن ان ملك مقرب ان لا عابدان
ولا وحسن رالك النبي إن لا عابد مرسل للدري نبي للدري إن لا ما عابد كره ملك للدوي سيد جبريل إن لا ما عابد كره خير خلق الله ورسولك عليه الصلاة والسلام أنا لا ما عابد كره الله سبحانه وتعالى أنا لا ما عابد كره فضلا نسكت عافية أنا تقدر جيلاني وغيري يزيو حلك عليك بقى نبي مرك حلك واحد لسه تاجين هدا وحن لنا يا رسول الله استسقي لأمتك رسولك الله قربة النجفي رسولك الله آخرنا نشفع عن تين قوى رسولك الله أمد ربكين رسولك الله أولادا كاربنا رسولك الله آخر نار النجف نجي رسولك الله جنة كاربنا أرنت أيضا مركم حين قنيسة وأرن أن رال لوجن قنين مسألة أن لباد بكسور جدا إن الله لا يرضى أن يشرك معه أحد في عبادتي لا لا ما عبدك ملك ملك مقرب لدويك جبريل ولا لا ما عبدك النبي النبي مرسل لدليك رسول الله صلى الله عليه وسلم لا ما عبدك الله سبحانه وتعالى عبادة الله بالله عبادة الله بالله سبحانه وتعالى لا ما سينكر عدك لا والدليل قوله تعالى وحن الدليل هذا لك الله وأن المساجد لله مساجد الله بالله فلا تدعوها برينة مع الله ألا معيزة أحدا عدنا الله برينة أحد ونكرة نكرة في سياق النفي أما في سياق النهي تفيد العموم بين جنة الله وزوليته نكرة وفي سياق النهي دعضي أول استفهام مسائل بدن باجرته تفيد العموم عام أحد وطنوى معنا ملك ولا نبي ولا ولي ولا حجر ولا شجر وحولبا ويسوق عليها لا لما عابدك الله سبحانه وتعالى عد والبول عابده فمن صرف نوعا من أنواع العبادة إلى غير الله سواء كائنا من كان ويغربها النقضة كائنا من كان كاف أسر فيه ويغربها النقضة فهو مشرك كافر والدليل قوله تعالى ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وأن أتقدوا النابة دل ذا إيضا عبادة أنواع ذي بمكتكوترين دونا عشر كينا ما أنت إنتاس ونوجه وياه والسلام عليكم ورحمة الله وبركاته.